بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج موجود ہاں اساں تساں نال چوڑا موڑ پر جناب رکے سے ہاں۔ ساڑے بڑے پیارے جے دوست ہیں بھائی جاوید صاحب، اوکھے سوکھے ویلے جناب پنچر شنچر لائی دینے نے۔ سامنے انہاں نی پنچر نی دکان ہے، جلے وی جناب کوئی مسئلہ پیش آیا تے جناب انہاں نی بھرپور تعاون حاصل ہویا۔ اور اج جیڑی خاص چیز اساں تساں کی دسن لگے سے کہ اتھے جناب مچھراں نی بڑی کثرت ہے، اور مچھر بھگانے واسطے دیسی طریقہ جیڑا انہاں اختیار کیتا۔ ہاں، ایک موٹر سائیکل بھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ ٹھیک، ٹھیک ہے۔ اچھا، یہ جیڑا تساں دیسی طریقہ مچھر نسانے نے اختیار کیتا ہے، کتنے ٹائم تو تساں کری گئے ہو؟ یہ تقریباً یہ 10، 12 سال۔ 10، 12 سال؟ جی۔ اور یہ کار بھی کرنے رہنے ہو؟ کار نہیں، اتھے دکاناں پر کار تے اصلی تھوڑی۔ عمر کیا ہے؟ ماڑی تھئی ہے تقریباً 20 ایک سال۔ 20 ایک سال، تے 8 سال نی عمر وچ جی، یہ کم سکھیا۔ جی۔ اچھا، تے پھر یہ دھوئیں شوئیں والا بھی کم سا سکھیا نال ہی۔ مچھر نسانے نا بہترین طریقہ۔ بہترین طریقہ۔ ٹھیک ہے۔ اسے نال مچھر شچھر سارے نسی جانے۔ جی۔ ماشاءاللہ جناب، یہ تساں تکی سکنے ہو کہ بڑا سوکھا جا، اگ شگ لائی پر بیکڑ سٹی اوڑو پنی تے۔ یہ دھواں بنانا چنگا بھلا، تے جس نال مچھر شچھر جناب نٹھے لبنے نہیں۔ ایک اور موٹر سائیکل آئی گیا بھائی جاوید رانا، غالباً کوئی پنچر ہی ہویا، اس نے ایویں نہیں اتھے رکنا۔ تے یہ جناب اتھے کوئی پنچر شنچر لوانے واسطے پہنچے۔ ہاں، ماہی کرنے نے بہترین طریقہ ہی۔ ہاں، پچھے جناب تساں اگر تکو ہے تو آرا آ جناب راجہ زیاد صاحب ساڑے بڑے پیارے جے دوست ہیں۔ ہاں، تے راجہ نے، تے چودھری نعیم اور بیٹھے ہوئے۔ چودھری نعیم صاحب جناب اتھے بیٹھے نے آڑے پر۔ تے زیاد صاحب اچھنے بھی اس، انہاں نے انتظار وچ اساں بیٹھے سے، لیکن اساں آخیا کہ جناب اس طریقے تو تساں کی محروم نہ رکھیا جائے۔ ہاں جی، اے جناب اگ شگ لگی، ہن والا اگ تیز ہوئی گئی، بیکڑ کم ہوئی گیا، ہن بیکڑ شیکڑ ہور لاسن۔ تے جناب مچھر بھگاؤ۔ اور جی کیا ناں آ تساں نا؟ عبدالغفور۔ عبدالغفور، کیا کرنے ہو تساں، پڑھنے ہو یا کم سکھنے ہو؟ پڑھنے۔ کتنی؟ تیسری۔ جی؟ تیسری۔ تیسری پڑھی رہے ہو؟ جی۔ ماشاءاللہ جی، عبدالغفور صاحب تیسری پڑھنے ہیں تے دل لائی تے پڑھیا ہے ماں پڑھا، تے اللہ تعالیٰ مزید تساں کی کامیابیاں نصیب فرمان۔ بڑے ہوئے تے کیا بنسو؟ جی؟ مولوی۔ مولوی؟ او ماشاءاللہ، مولوی بنی تے کیا کرسو اللہ؟ بچیاں کی پڑھاسو قرآن شریف۔ واہ جی واہ، بڑی نیک سوچ ہے جی اس بچے نی۔ اے جناب، پہلا بچہ میں تکیا جس آخیا کہ بڑا ہوئی تے مولوی بنساں اور بچیاں کی قرآن شریف پڑھاساں۔ واہ جی واہ، اللہ تعالیٰ انہاں جذبیاں کی سلامت رکھن۔ تے مچھر اتھے واقعی ہک نہیں لبنا آیا۔ ہن جناب، بھائی جاوید صاحب، کیا مسئلہ ہے بھائی رہی؟ انہاں نے موٹر سائیکل کو گڑبڑ کری گیا۔ موٹر سائیکل گڑبڑ کری گیا، تے کیا آخنے نا؟ آنے چین لہی گیا تے چین لائی دیو۔ ہن چین لاسو سو؟ جی۔ یا لائی آئے ہو؟ نہ، نہ، ہن لاساں۔ ہن لاسو یار۔ جی۔ ٹھیک ہے جناب، مچھر بھگانے نا جیڑا طریقہ ہے، او تساں سکھی کندا ہوسی۔ ٹھیکیدار۔ وہ جیڑا موٹر سائیکل خراب ہویا، اس نے داری سیدھا کرو میرا۔ جی ماشاءاللہ ناظرین، ہن کنساں اساں اجازت، انشاءاللہ ایک نویں پروگرام نال دوبارہ تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ حافظ، السلام علیکم۔